والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. يا الله رب العالمين أصلح القرآن وتقبل يا الله. يا الله قرآن معصوم بتسجيل يا الله قرآن تقبل يا الله. يا الله تنشد قرآن تقبل يا الله. قرآن العجب يا الله بكل يا الله بشياعة يا الله تاكي شستة قرآن تقبل يا الله. يا الله بفلانور بيك يا الله قرآن وسيلة شفاء كاملة جنا نصيب فردا. رب العالمين قرآن وسيلة نصب حسن شاب يا الله شفاء كاملة جنا نصيب فردا. يا الله رسول وسيلة قرآن وسيلة بفلانور يا الله তরুণ আইরা ছাত্র গণ অধিকার পরিষদের আল্লাহ চেয়ারম্যান আল্লাহ তাকে তুমি সুস্থ কায়েম করে দাও। ছাত্র গণ অধিকার পরিষদের আল্লাহ সদস্য সবাইকে তুমি কবুল আর মঞ্জুর করে দাও। বিবাহের নেতৃত্বে এই সংগঠনকে তুমি সাঙ্গা করে দাও। আমাদের এই বিবাহকে তুমি কবুল আর